السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. مدرسہ اسلامی انوار قرآن طرف اچھی ساتھی سوال کے حضرت یوسف علیہ السلام و بی بی زلیخہ وت محت سور بتہ نبتہ ثابت انا اور گوشن کے زلیخہ پدا دوبارہ کسان کنک بو جوان کنک بوئی کا پیچھے حقیقت ہے. 29 جماعت الاول 1445 ہجری بمطابق 14 دسمبر 2023 سوال جواب دیا گا. چار یہ درو اسرائیلی روایت اچھی زور کے گپا لا نصدق ولا نکذب قانون مطابق ہے. اسلائی روایت ہمیشہ نہ تو آنا درگمت بھی کرنا راست, یعنی اگر کسی من نہیں تو اسی تو کہ دیکھے مشکل نے کسی نہ من نہیں ہو ہمارے رچ پرواہ نہیں, سمجھتے نا. اسرائیلی روایت آئیں تو کہ یعنی کوئی ضرورنے کے صحیح بیما ضرورنے کے غلط بیما, سمجھتے نا. بہرحال قرآن و حدیثہ صراحتاً یا اشارتاً اجاگر نہیں کہ سیدنا یوسف اور بی بی زلیخہ سور بتا, سمجھتے نا. تاہم یعنی کہ چیزی مفسرین اما جو اسرائیلی روایتانی مطلب چیزی مورخین آمی چیزاں چی چیزی گپ جتا کہ عزیز مصر وفات اچھی پات مطلب شیں کہ زلیخہ کو حضرت یوسف علیہ السلام کو مطلب شیں کہ آئی سور بتا اور دو چوکم پیدا گتا چرا چی حضرت یوسف اچھی, سمجھتے نا. تو برائی درو اما مطلب شیں کہ اسرائیلی روایتاں تو چیزی مطلب شیں کہ پتہ مفسرینہ چیزی مورخینہ برال بارا مطلب شیں پتہ چما اسرائیلی روایت اچھی میں گپانا نقل کو تھا کسی مننی تو مشکل نے نمنی شی انکار کا بیچ پروان, یعنی اچھی گپا. تو برحال کے امام ابو عبداللہ محمد بن احمد انصاری قرطبی اور ابو القاسم محمود بن عمر زمخشری دوئی مطلب شیں میں گپا لکھا فزوج الملك يوسف رعيل امراة العزيز فلما دخل عليها قال اليس هذا خيرا مما كنت تريدين فقالت ايها الصديق لا تلمني فاني كنت امراة حسنا ناعمة كما ترى وكان صاحبي لا ياتي النساء وكنت كما جعلك الله من الحسن فغلبتني نفسي فوجدها يوسف أذرا فأصابها فولدت له رجلين إفراسيم ابن يوسف ومنشا ابن يوسف. زلیخی وقتے کے مطلب لوگ واجا نام قطفینت یعنی عزیز مصر کے وفات بو تو پدا بادشاہ رائل حضرت یوسف علیہ السلام کو مطلب شیں کہ پدا زلیخی نکاح کنائت وقتی کے زلیخی کے رات کا حضرت یوسف گشتی امی وڑ بہتر نہیں کہ نکاح صورت تمت ایک جاگ بتا آوڑا کے تول اٹھ تگت یعنی اچھو غلطی تعلق تو گشگا لگت زلیخہ اور راز کو یوسف منا ملامت مکاں میں ایک سکے مطلب حسینہ و جمیلہ و حسین و جمیل نازانی تو کا پلتگی جنین آدمی بتگوں اور منی مطلب شیں کہ لوگ آ جا بالکل منی کے رات کو تھی نکوتا یعنی کہ آئی تو کا مردانگی نبوتا تو اللہ تعالیٰ چون حسن داتگت اور منی مطلب شیں کہ خواہش غالب بتی واسطہ تو حضرت یوسف علیہ السلام وقتی کے مطلب زلیخی کے رات تو دستی کہ یہ بالکل مطلب شیں کہ ہم نشتگیں حساب آئیں مطلب شیں کہ آئیے تو کا واقعی قابلیت نبوتگت تو پتہ اللہ پاک دو چوک دات افراہیم و منشا, سمجھتے نا. تو امام فخر الدین رازی وتی مطلب لکھی تھی متعلقہ کہ انا یوسف علیہ السلام کانا فی غایت الجمال والحسن فلما رات امرا تمیعت فی و یقال ایضا ان زوجہ کان عاجزا. حضرت یوسف چونکہ حد درجہ حسین و جمیلیت وقتی کی جنین آدمہ یوسف ردی تو یک امید داشتے اور پچیا کہ آئیے وتی جو لوگ آ جا بالکل نامردی تو کا حد, سمجھتے نا. حافظ ابن کثیر دمشقی لکھی وقیلا انہ لما ماتا زوجہ امرأ زلیخہ فوجدہ عذرا لأن زوجہ کان لا یأتی النساء فولدت یوسف علیہ السلام رجلین وہما افراسیم و منشا. اور یہ بھی گشک بتا کہ آئیے مطلب اسی وقت کہ لوگ واجہ وفات بھی نے زلیخہ کی تو بادشاہ حضرت یوسف سور یعنی عزیز مصرہ کو زلیخہ کنائیں اور یوسف وقتی کیا کہ رشو تو بالکل نشتگی
دستی یعنی کہ چون چون نشتگین پیما یعنی کواری چیا کیا یہ جو لوگ آجا تائی کرا بالکل نیت کگت تو پتا یوسف علیہ السلام اچھی دو چکبو یک افراسیم کہ افراہیم کو شک بیتے ہیں اور دومی منشا کہ منسا منسی ای دوئی نام اچھی مشہور بوتا منشا گوشا منسی و منسا بھی گشتگیش تو علامہ ابو لیس نصر بن محمد سمرقندی و تی کتاب بحر العلوم المعروف تفسیر سمرقندی تو کا ایک اپا جنت ان زوج زلیخا ماتا و بقیت امرات زلیخا فجلست یوم الطریق فمر علیہ یوسف فی حشمه فقالت زلیخا الحمد للہ الذی جعل العبد ملکا بطاعتی و جعل الملک مملوکا بمعصیت بمعصیته وتزوج یوسف وجد عذرا کہ وقتی کے زلے کئی لوگ آجا موت تو آئیے لوگی یعنی زلے کا پشکب زندگ بو تو یک روچی رائی سر نشتگا تک یوسف گوتی خدام و گوتی نوکر چاکر گزگ آیت زلیخا کو سجن تعریف ہم اللہ آئے گا کہ آئیے یک غلام یارا وتی بات بدلہ بادشاہ بنائیں اور بادشاہ رائی نافرمانی بدلہ غلام بنائیں اور یوسف علیہ السلام آئی گما پتہ سور بود تو یوسف دس کیا نشتگینیت مطلب شیں کہ جنی چوک صحابات تو برحال کے یوسف و زلیخا سورہ قصہ قرآن حدیث بالکل نہیں ادرو مما مفسرین مورخین اسرائیلی روایت یا بائبل مقدسہ چیز جو مطلب روایت زرتگا نشان کسی تصدیق کا ٹیک نہ کہاں ہچ مشکل نہیں سمجھتے نا لا نصدق ولا نکذب قانونے اشی نمنو کے انکار کنو بھی مشکل نہیں سمجھتے نا اشی منو کم پروانے اگر یہ کیوشی کے واقعی سور بتا تو برحال کہ حضرت یوسف علیہ السلام مطلب اشی کے سور و بتا نو بلے اشی گون کے بتا اگر اشی کو نہ بتا تو برحال کے چی مرد بگوشی برحال کے دگے قرآن و حدیث تو کا دگا یہ تفصیل و تشریح نیست سمجھتے نا تو بمی واسطہ اسرائیلی روایت ہیں چی سہارا زورا یہ مسئلے تو کا مشکل نہیں سمجھتے نا چاہ کہ دیکھے ثابت کرنگ نبی کہ گوڑ گئی وہ سوری کو آئی لوگی نام کیت تو ہمیں مسئلہ ہے نا تو امید ہے کہ انشاءاللہ ساتھ